يا جماعه مرحبا بكم. اليوم ذا اللي فهمتوه اوني بارتي شي واليس باش نجربوا لا نوفيل واليس وولف. دونك نهزكم معايا نوريكم لي كونف ديفيرونت كونفيغوراسيون اللي موجودين. نتاو اوني في الشوروم تاعهم، فما لا كولور روج تري سامبا، فما اون نوار، وفما كعبه اللي انا الكولور مازلت ما ريتهاش، لا بلو اللي باش نجربوها برسمي ياسر ياسر تفطر. دونك انا الانتيريور نوار كيما هكا، الانتيريور دونك هي سو بريزونت كوم سا في كاميرا 360. انا نوريكم من بعد كل شيء حاصلو فوالا. و سي اون سيت بلاس دونك نجيو هوني تاك. بون لا لي كريس مهبطين، مي سي باغ اكزومبل نحب نطلعهم سا دون سا فوالا. دونك عندنا بلاصه هوني، سي اون سيت بلاس. نرجعو هذا، هوبا، ديرونجمون انتيليجون، تاك تاك تاك، باغي من هوني من غادي، ديفينيسيون با مال بصراحة، دي بون فينيسيون، لا بصراحة سي، جو سو تخي فيير، جو سو تخي فيير دو داتر تونيزيان و داسيي فواتور تونيزيان، والله برجولة والله. بونجور، سافا؟ ها مسكرة هذي كيف كيف سور بيكور مانيفيك. وني عندنا لو ريغلاج الكتريك تاع الكرسي كسوا لو دوسيي زادا كيف كيف. دايور لو سيج كوندكتور مانيفيك بصراحة، معناها كونفورتابل على الاخر فريمون. مونيفي هذايا عندنا ديفينيسيون اون ارجون، والريحة لودور دو دو نوف. بون هي لا فواتور سي اون كولابوراسيون، انفان جو سي با سي كوا لو تيرم اكزاكت، مي سي اون فواتور كي ايتي فيت ا بارتير دون جيتور، اي كي واليسكار اون مي لور بيس اي اون شانجي كالك. سي كوا لو موديل دو باز تاع الكهرباء؟ سي لا جيتور كومون؟ معناها هاي سي اون كولابوراسيون، كومون سا سباش؟ شنو هي بالضبط ال اي سي معناها شنو هي الحكايه مع واليسكار اي جيتور؟ خلي اللاعبين تفهم اون فوا بور توت. داكور. سي اون كولابوراسيون سي كوا؟ سي اون كولابوراسيون. نعطيك الميكرو. Oui, c'est normal. C'est un vlog, c'est trop. Je trouve qu'il y a YouTube, ce que j'aime bien. C'est comme une télé. Tu es à la télé, c'est ma propre chaîne. D'accord. On est tranquille, détente. Donc présente-nous un petit kimataro. Donc présente-toi, qu'est-ce que c'est? Donc Arslema, c'est Elmira de l'équipe marketing de Waliscar. Oui, donc je suis Arkate Loal Fitouns. الوالف هي سي على بالي سي اون كولابوراسيون بين واليس واليسكار اي جيتور. دونك حاولنا نجيبو كرهبة لتونس اللي تجي بو ريبوندر البزوان تاع الكونسوماتور التونسيان اللي توا كي سوريونت فيغ الاس يو في. دونك كيما نشوفو سي اون سي ان اس يو في بريميوم 7 بلاس لي ديستيني بور لي فامي. دونك كرهبة تري تري سباسيوز فاميليال 7 بلاس كيما قلنا من الاول سي اون Donc familial 7 places. Exactement. Ou même si on se met, même si on met en 5 places, le coffre est énorme. Oui. J'ai monté le siège, je suis worried. Il y avait configuration 5 places, il y avait configuration 7 places. Donc 7 Exactement. Places, on peut mettre des sacs. Exactement. Donc, configuration 5 places, on a un coffre pas. نجم حتى تتكى فيه معناتها ترتاح فيه. نجم تتعيش هوني. اوكي. حبيت جوست نعملكم اون بوتيت انتروداكسيون. ميرسي ان توكا بور لانترفونسيون. ميرسي. وبتعدي معانا لا جورني سي سا ولا لا؟ معانا فوالا اوكي. دونك حبيت نعملكم اون بوتيت انتروداكسيون فيسا فيسا على الانتيريور دونك دي لوكو واليسكار، ونوريكم زاد انا برجولي لو روج. ان فيت فما ان روج اللي عجبني، شفتوا لا كولور روج نتاع بورش؟ كو لو روج بوردو شويه فونسي مات هذاك هي اللي عجبني، اي سي اكزاكتومون لا ميم كولور. معناها برسمي اي برين اكزامبل سور دو تري تري غراند مارك pour proposer حتى لي زابليكيت. معناها تبارك الله ليه، تبارك الله تبارك الله فرانشمون تبارك الله. خمسة وخميس معناها تري فيير تري فيير دو برودوي تونيزيان هذا. سي با ان برودوي 100% تونيزيان مي سي اون مارك تونيزيان، دونك بصراحة تري فيير دو لا مارك لا وولف. الوغ ليكيب بونجور، سافا؟
سعيد قول لي برو قول لي التصوير. ميرسي بوكو. انا الحقيقه اليوم مش باش نحكي لكم على التصوير باش نحكي لكم على الكهرباء. قداش كي ريتها شتيت؟ انا شتيت شتيت نشري كعبه كيفها برجوليه. واكثر حاجه عجبتني كيفاش حاطين الشاسي من قدام تاع تاع الكهرباء كيفاش الاولى اول كهرباء تحط في الشاسي. وي مريم. وشنو اخر؟ حاجه بركه ما عجبتنيش باش نحكي عليها. نحكي عليها ما نقولهاش. ها اللي كات سورتي لي من لوطا ذوكم اللي هما ماهمش كات سورتي. اكزاكتومون. انا سي تان افي بيرسونيل. انا بيرسونيلمون جو تروف كو سي با شوكون جوست خاطر عندي ان سول ميكرو. انا بيرسونيلمون جو تروف كو سي با شوكون خاطر برشا دي مارك سون تران فير سا دو نو جور سورتو بان دي غراند مارك. باغ اكزومبل برو نحكيو على اودي. نحكيو على باغ انا جي ديجا فو دون دي اودي برو الكهرباء avec des fausses sorties d'échappement. فهمت معناها سورتي يحط لك من اللوطه تقريبا معناها سي با شوكون. فهمت نراها لل لل اقرب لك نراها للميكانيك اون جينيرال كتقدير للميكانيك ما نحطش كات سورتي وهو في مادو ولا كعبه معناها الحقيقه انا ما نجمش نقتنع بها. جو ريسبكت طون شوا صراحه كل واحد ابخي كل واحد ولي زافي نتاعو فوالا دونك هذيك هي معناها تعطي رايك نرجع للتصوير فوالا باش نبداو النهار بيانتو. Donc on va bientôt y aller. On finit de préparer Kolchai. Bonjour Nour. Bonjour. Ça va? Yes. Ça va bien? Yes, yes. Prête pour la journée? Yes. Très sympa. Bas bro. Hi Tudj. Maintenant j'aime le bordel. On a fait quand même des tournages ambiance tranquille, ambiance détente. C'est vrai. Alors donc, on va bientôt y aller. Je voulais juste normal comme fils à fils, un wari comme. Les locaux de chez Waliscar, je ne sais pas exactement les détails ou quoi, mais juste habite nous comme le showroom, vraiment très sympa, très très sympa, vraiment. À quatre fois à l'endroit, à quatre fois très sympa, très sympa. Ben, on va bientôt prendre la route, donc il manque encore donc on chauffe au bas d'un bar. Une chute de fenêtre, yalla. Au volant de la Wolf, déjà à l'intérieur, ça a l'air sympathique, beaucoup de rangement. Déjà, nous avons l'air de faire un peu de temps. Beaucoup de rangements, je crois. Magnifique, la chérie. Je vais vous donner un peu de temps. Je vais vous donner un peu de temps. Je vais vous donner un peu de temps. Très sympa. Et quand même. Je vais faire un regard. Le regard est un peu de temps. Je vais faire un regard. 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 Si ce n'est pas secret. Je vais faire un regard. 120 unités يدوروا في تونس. اوكي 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 خاطر انا كل مره داكور 120 سي با بوكو مي معناها سافي بليزير مره في الدرك قداش تشوفها تدور الكهرباء. انا كي تشوف والف تجيب حديك نحلو زمرة واخي يعطيك اكثر دوله واكثر اسباس ولا لا خيره خدعه نكون عندنا لا كليماتيزاسيون افيك هكا ان كوتي برونز موني زاد سي لي ريغلاج دو كليم. Les réglages, le col nous t'as le clim, très sympa. L'écran, toute une dalle, man. Bon, on n'a pas mis le CarPlay au col, j'ai tellement fatigué ce téléphone pour le moment. Mais Burjolaya, très très sympa, man. Rien de fou, Montawa qui fait. Zim Charlie, non. Détail, Zim, t'as le baffer, j'ai mis à l'heure. Genre qui fait. Les finitions, man, qui fait Charmloy, c'est pas mal, moi j'ai pas l'impression. خاطر ساعات في الفيديو بالصوت بعض نتاعو نحكي من قبيله ما قلت شيء بلا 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 في الفارغ نحكي ما نجمش نركز جو بونس كو سي مشكله معناها ساعات في تونس لو بروبليم ستريس ياسر كي عندك كهرباء عرفت لازم تجربها وتقعد بيها وكل وسورتو اون فاتور دان كونسيسيونير ديدي على فونت تقعد شويه ان بو ستريسي فهمت دونك بصراحه وانا ان اكران انا توا لا كونجيت بصراحه برو نعرف الكلمه بصراحه تموت عليها اي بصراحه ديما يقول بصراحه 24 مره اي بصراحه خاطر انا كي نعطي انا فيس سي سانسير معناها جو فو توجور اتر لو بلو ترونسبارون بوسيبل ومش معناها اون مارك ما انفيتي سي ان موديل كو اه وي مانيفيك سي تري بيان سي تري نانانا سي تري نانانا كي نعطي حاجه اون بتيت كريتيك كونستركتيف خاطر ديما كي واحد يجرب كهرباء ويعطي لا في اون مارك لازم يعطي سون افي باش لا مارك او فيل دو تان ال ايفولو معناها سي نورمال sinon voilà ouais. On dit pas que Porsche Mercedes Bentley trucs ils font pas des voitures parfaites à 100% et je pense que la critique peut être constructive il y a un homme la critique aide à évoluer les modèles évoluer la marque
وين صارهم يعرفوا لامبورتون اكزاكتومون اي فوالا اكزاكتومون وين الفاز هذه نتاع الكليما عجبتني على الاخر معنا اونزون سي تري ديسكري فهم انا قبيلك كي ركبنا في الكارب اون سي دي كيفاش نحلوا الكليم كيفاش خدموا الكليم هذه هاك اون سي تري ديسكري سي تري بيان فوتو معنا الانتيريور اي تري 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 بيان فوتو وين عندنا ان الومنيوم بروسي حلو ياسر شفت لا بواط اون كوير تري بيل سي تري تري كاليتاتيف par mode éco donc là nous le voyons en mode sport déjà le boîte a directement peut-être la fait le régime bon vous êtes même zèle je rate la circulation par exemple tawa si je mets P ça met c'est le chai hein ça met pas en R là en neutre là si je, j'appuie devant déjà je vois le bouton chaud c'est en aluminium c'est ça c'est... il y a beaucoup de trucs ASMR et je me dis c'est vrai tu vois les petits détails il y a beaucoup de détails en fait parce que tu as qui n'a qu'on chauffe par exemple tu as je m'en attache ah tu as la caméra OK donc on a accès on a... ça c'est bien tu as le stress là ça enfin les radars de bien hein avec caméra tu peux te قرب تقول لك اه وفيها حتى كنقطه حمراء تشعل في الريتروفيزور على اليسار اه ديتكتور دانجل مور وي داكور ديتكتور دانجل مور اوكي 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 ده حلو برشا وشفت لانكورفي في البي بين البافلو انت في كومون سي فوتو باش الاسباس هذا نتاع هذا ما يدخلش على الاسباس الاخر شفت معناها وين البافل فما بارتي كروز ديتا توتي معناها كل شيء ايتي بيان ايتي بيان في حتى لو توا كي فما ديك الكراب لو سيل دو توا سامحني سامحوني en beige c'est pas un beige classique t'as sous un beige trop la vie surpiquée là dedans t'as si bro c'est pas un beige organisé t'as sous un خيط بالمنظم اي exactement شو مس تشوف c'est vraiment معناها c'est très qualitatif oh شو الفازه هذه bro هذه كتعال بالضوء كتحلو شو الفازه هذه في الليل عندك ضوء هوني معناها على بلاصه لا لوميير تراديسيونيل عندك ضوء هذا في الليل bro c'est top c'est top صراحه vous êtes à le rétroviseur chauffeur ils ont fait en sorte de mettre un plastique manière transparent qui nous cache qui nous manière enfin manière digne des plus grands constructeurs ça n'est pas chenard les caméras on a vu nous en marre ok enfin l'aide à la descente manière normalement tu nous l'as ou le carreau manière table toi hade manière c'est un frein moteur automatique si on veut la molette qualitative c'est dans le charme tac tac bluetooth nanana pas de musique voilà quand je traite la durée en sport حاجه اخرى توا نحس فيها كهرباء اخرى شفت اوتو هولد اوتو هولد معناها تعمل تخلي سيرك او لو دو ريستي ابيي سور لو فران في سيركولاسيون كيما هكا تقعد درجه تستنى و باش ما تهركش البواطه تحط بي و اير وترجع كل مره تشوفها تا جوست ا ميتر اوتو هولد والكهرباء اوتوماتيكمون وحده تحط فيها ما والكهرباء تمشي كو تعمل شو تعمل ضرب اكسليراتور تمشي توقف الكهرباء تنحي كل شيء توقف سكري سامبا معناها سي دي بتي جادجيت اللي معناها يوريك الكهرباء تنجم تسوقها كل يوم ديلي يوز معناها فهمت يوتيليتي نتاع ديلي يوز سولو والله جيمري بيان سي لا سولو مي بون يوتيوب ما نجمش نصور بالله سينو راك صحيح تكي على جنب يستلاكي لي الفيديو donc là on va aller chercher donc une facile comme le concept de la journée ma facile on va aller chercher donc quelques amis ou des abonnés je n'ai pas le caraba vu que la voiture mais je le rappelle c'est une voiture 7 places donc qui dit 7 places dit beaucoup d'espace ou habina njarbou le côté pratique arafta le caraba ou dak chouf chna amlo donc khoulkom à toutes surprise la haqiqa ما شاء الله ما شاء الله بالحق ما شاء الله من تيل ياسر مزيانه كنت كي نراها من بعيد ما كنتش كيما كيريتها من قريب وركبت فيها تنركبوا فيها من بعد عرفت فازت لي هكا ونشوفوا من بعد الاكسبيريونس ان شاء الله تعيشوها معنا كيما احنا عشناها دونك فوالا الكولور ياسر مزيانه انا شويه شويه الحقيقه متواضعه اي الغرام موجود هو اي مغروم في الكراهب المزيانه اي في الكراهب المزيانه على الاخر دي سور 10 ان فري دو فري زوز بونت ولا الواليس كاينه من البي ام تخيليش واليس ان فري اي برسمي تخيلها بي ام والله
ايه المثال نتاعها قالك اول مره عبدي صغيره والله صغيره بيه كليت لوغو برافو للمنتوج التونسي مادام اربع جالي مادام وزيت تونسيه اون بلوس اي لو بوين تاع 7 بلاص ما حكيناش فيه اي اي شوف معايا 7 بلاص اي 7 بلاص يا اخي بلو الكهرباء لونها يقتل لونها مانيفيك بلس 1 فوالا الكهرباء كي يبداو فيها كي نستعملوا لي دو بلاص تاليين المال يولي صغير شويه ورينا نور نوار مال اوتوماتيك بيان سور نجمو باغ اكزومبل فوالا شنو رايك اعطينا رايك فخامه الاسم تكفي دقيقه معنا فخامه اسم مرتين دونك مريم ترى دقيقه اطلع بربي في المال خلينا نشوفو يهز عباد اللي قدك والا لا مريم اي مال يهز اي بلاصه تاعك اكيد معنا شنو عجبك في الكهرباء دقيقه لونها مزيان كيف شونجا اي جليتري جيرلي جيرلي غير فاس 7 بلاص قوي اول مره راكرها بس 7 بلاص والله مش في بالي الكل مش في بالي كل 5 بلاص وفما المال مريم هل ترى روحك تسوق ولا هو راهو مراش روحي يسوق ديجا لا مره روحي راكب التالي وعندي شوفور بالكهرباء تشوف نهار اخر كنت تكون عائله تشري الكهرباء هذه بون مانيش ناويه تكون عندي فامي اسي نومبروز ما ميسالش جنبي راكب حميتي وحمويا وبابا وامي معايا هوني كاميرا 360 دغري اصبر عاد نبدا لي بالحاجه بالحاجه الكاميرا 360 دغري الكاميرا تجينا بدو موت وينهم دي دو موت كيفاش راهم ورينا موديكو اي دي موت سبور اوكي موديكو سي بور اون افونتور ولا اكسبيريونس دو كونديت ايكو فريندلي نلقاو هوني كيف موت سبور لي ان شيرت الديناميزم دونك هوني نلقاو عندنا غراتي 360 دغري كاميرا 360 بونس كو تاع عندك برشا تي نورمال لا جربي ما تبغي ريحه اليوم انت فيك تعطي رايك نتاع مش بلاستيك لازم تعطي بلاستيك يا قعدنا التيلي قلت لهم كي نقل الجميع دونك بوات اوتوماتيك Elle est très très fluide, je sahlena donc l'expérience conduite interne. Kareba mertaha à l'akhir, déjà mal volant, tu n'as pas fait flexibilité mtaha, ahli bgda la haqiqa. Anna naqaw ni fi siège conducteur un réglage automatique, donc tu as la position tu as tu rouhk fi position en étage bak. Donc on est quel machik nta el mraouraj je pik khartil kursi je pik qaddam touli w drachna donc adieu smal wali swaf hadi tchoufouha fi vidéo di bchi abda voilà voilà donc on est nahkiou ala voiture men haqq ki zira fika hadhom ya so cute liya matchi matchi enti taw mach messa frandi la taw mach hat chay ana taw c'est en mode aide à la descente wahda wahda je touche rien saqay honi Bon, je laisse au cas où c'est au cas où ma caravane freine, mais je serai un homme attaché. C'est elle qui va stresser avec ma voiture ici. T'es déjà venu en voiture ici, Bien sûr. Ah ouais? Tout le temps. C'est stressant un peu.